اتبليح بعراي هذا اوان اب حنتن اشتو عدي إدغارد تبهاله حارستاي نبر نبره ابن اشتو غزاي نبرن اشتو مريت يونن نبره إدغارد شلماتي تبهاله بعراي نبرو شلماتي ترى بعراي نبرن ازيو بليحن كل غيزه هيوت زملون ينيرو إدغارد كلمه بعراي مركابو ازيو دحسب نبره شلماتي جن بحق يابرتعو يسرحلون مولو قرات معلت حارسو نيدغارد أو كل عين سراح يحجزون نبره بسنكي تعري شلماتي قراوت إدغارد بزوح زراتي أفريه سلازي جمع نتيز فتوى بعراي شلماتي يلوز سيمو نسخا بعراي راح يكون كان شلماتي نسخا نتيز عابي عركيها جيزين نحلفه مسخده اتي صعنات سراح ازوينا بزح سلازخده إدغارد كان بعراي غزأ هذا معلتي شلماتي قرات النحارسه كله هندبت كوفيلو تنفاس كسحب جمره آتا شلماتي زدخم خات مسل اتاليت اتيا إدغارد فصيمو كلكس ايخالن نتي زفتو عادكو كغدفو غيزي كمزا خله فلطه صبحيتو انغو إدغارد شلماتي حيزو ناب وسن ጫካ خده نتي دول كاب كساد شلماتي قصا بيلاوصو شلماتي بحاغوس رؤسو نقنقه شلماتي نفور رايخا عداخا فصيمك ملسو ايخلن يم دحر حجي كتسرح ايدليكانيا حجي ناصايخا كيد كولليلكا مريتات دحسس ابز ددخايو غيزي غزاك تمص تخيليخا كل غيزي كنافقكايه عركي شلماتي كاب إدغارد بمفلايو أزيو حزنه انت هنا جنا بحد شي وتون تحقوسه فلوي نفاس الناس تماقره كاب وحايز الناستيه مقر سعرينا بلعه بحاقوسنا بتጫካ أتوه صحيك تعرر مس جمرت شلماتي اب طقا حدا قالاي عبين وعين بعتي رخبه از بعتي غزفيو نعاي قرب عين أزي فتصمنيو أنا دخيم أيدما ويز خلو مخلال كم أزافيقات إنك قبرن قديو شلماتي أبتي بعتي بحاقوس كنبر جمرة كابتي أبطو زنبرك علي صوري مايساتيو أوشتي بسلام يدكس معالتات حاليفو شلماتي أب ጫካ ዘሎ ህይወቱ ክፈትዎ ጀመረ እቲ ጫካ ብዙሓት እንስሳት ከም ዘለዎ ግን አይፈልጥን ነይሩ ኩሎም محزنነት ዝመልኦም አይነበሩን ንሽልማተይ መዓልታዊ ክከታተሎ ዝጸንሐ ሓደ እንስሳ ነበረ ቲሚ ዝበሃል ተንኮለኛ ቡኻርያ ነፍሲ ወከፍ መዓልቲ ሽልማተይ ካብ በዓት ወፂኡ ኣብ ዙርዩ ክዕንድር ከሎ እቲ ቡኻርያ ቲሚ ددحر يخد نبره شلماتي كل جزء معلتاو نطفتاتو ازيو تواحيطو سلاز نبره حلاوتي مي تسمعوا يفلطن ازي بعراين بينو اب ጫካ كزور ويازيو تبعيو ويازيو عشايو ابتي بعتي من كم زنبر زفلط ايمسلنن اسكن زناقع سلام بعراي أبزي حدش دخا نابز بوتا سعرك بالعيد مسا ننبسي حدش يلا يمسوع كوان أين السخا نيش تولبا من سسايقا تمثل بوخاري أنا بعراينو اشتو إلو مسوع بحق مزحقيو كما إذا فركات اللاقة صلي أنا نقول ጫካ مخاني أي تفلت انديخا أتي تنبرلو زلخا بعتنا تيو أبزي كلهم انسسات أب محرتيهم زلو كتنبر انت دليخا سجاد اللي هاك خايخا أنا أبزي حدشية جن خلتو بلك أمن عشائية مالت أيكونن سمعني بخاريا
ንጉስ ጫካ ከም ዘይኮንካ ይፈልጥ እየ ግዜ ምብኻን ኣቋርጽ ቲሚ ተቆጢዑ ብሕርቃን ተንቀጥቀጠ ሓደ መዓልቲ ሕነ ክፈዲ እየ ኢሉ ማሓለ ሽልማተይ ብኻልእ ወገን ድማ ዝያዳ ጥንቁቕ ክኸውን ከም ዘለዎ ተረድአ ሕጂ እቲ ተንኮለኛ ቡኻርያ ኣበይ ከም ዝነብር ይፈልጥ እዩ እዚ ማለት ንሱ ንዓይ ይከታተለኒ ኣሎ እቲ በዓቲ ናይ ሓደ ሰብ ክኸውን ኣለዎ እቲ ዋና በዓቲ ምስ ተመልሰ እንታይ እየ ክገብር ሽዑ ምሸት ሽልማተይ ኣብ በዓቲ እናዓረፈ ከሎ ከቢድ ድምፂ ሰምዐ ቀስ ኢሉ ንደገ ቁልሕ ምስ በለ ሓደ ዓብዪ ነብሪ ክቐርብ ረኣየ ኣንተ ኣነ ጉዳም ኣይፋልን እዚ በዓቲ ናይ ነብሪ እዩ ሕጂ እንታይ ክገብር ኣለኒ ተግኒኒ ክበልዓኒ እዩ እቲ ነብሪ እናቐረበ ምስ ኸደ ሽልማተይ ምንቅጥቃጥ ጀመረ ጽናሕ ብንጹር ሕሰብ ብንጹር ንሱ ክርእየኒ ኣይኽእልን እዩ ኣነ ግና ክርእዮ ይኽእል እያ ናተይ ብልጫ እዩ እቲ ነብሪ ቀረበ ሃንደበት ሽልማተይ ምስኡ እንስሳት ከም ዘለዎ ኣምሲሉ ብዓሚቕን ዓው ዝበለን ድምፂ ተዛረበ እንሆ መፀ እንታይ ፀገም ኣለካ ክሰብዕና ይቀስበል እሺ ቅሬታ ግን ረአዮ ክንደይ ጥዑም ይመስል ነጊረካዮ እኮ እቲ ኣብዚ ዝነብር ዓብዪ እዩ ክልቴና ክንበልዖ ኢና ጽቡቕ ጌርካ ግራር ንሎሚ ፍጹም ተሰሪዖ ኣሎ ማለት እዩ መን እዮም እዞም እንስሳት ስለምንታይ ደው ኢልና ንፅበልና እዚ ነዊሕ ይወስድ ኣሎ ኣነ ድማ ኣዝየ ጠምየ ኣለኹ ንምንታይ ወፂና ዘይነጥቅዖ ንኽልቴና ክቃለስ ኣይኽእልን እቲ ብልሓት ሰሪሑ ነብሪ ዘልዩሉ ናብ ስግር ጫካ ኣተወ ሽልማተይ ዕረፍቲ ረኸበ ኣብ ዝኾነ ኩነታት ህዱእ ምዃን ኣገዳስነቱ ፈለጠ ንጽባሒቱ ቲሚ ቡኻርያ ምስቲ ዝፈርሐ ነብሪ ተረኸበ ኣደንጊጽካኒ ድኻ ዝበልኻ ስኻ እኮ ግን ነብሪ ኢኻ ከመይ ትድንግጽ እወ ኣነ መፍርሕን ዓብይን እየ ግና ዓሻይትኹን ካባይ ዝዓብዩን መፍርሕን ዝኾኑ እንስሳት ትማል ምሸት ኣብ በዓተይ ኣግኔ ሕጂ ሓድሽ በዓቲ ክደሊ ኣለኒ እንታይ ኣብ በዓቲ ዝነብሩ ካባኻ ዝዓብዩን ዘፍርሑን ትላገጽ ዲኻ ዘለኻ ሓደ ጥራይ ኣቡ ዝነብር ንሱ ድማ ብዕራይ እዩ ኣነ ዓሻ ይመስል ኣብ በዓተይ ክልተ ገዘፍቲ ዘፍርሑን እንስሳት ኣለዉ ዳርጋ በሊዖም ነይሮም ኣንተ ዓሻ ኣቡ ሓደ ብዕራይ ጥራይ እዩ ዝነብር ብተንኮል ተጻዊቱልካ ስቕበል ከመይ ደፊርካ ንዓይ ክትጸርፈኒ ኣነ ኣብ መንጎ ብዕራይን ዘፍርሕ እንስሳን ዘሎ ፍልሊ ዘይፈልጥ ይመስልካ ሓደ ነገር ንግበር ምሳኻ ክመጽእ እየ ኣብታ በዓቲ ክንኣቱ ኢና ኣብ ውሽጢ ዘሎ ክትሕዞ ክሕግዘካ እየ ነቲ ትምክሕተኛ ብዕራይ ልክዑ ከርእዮ ይደሊ እየ ካብኡ ግና በዓትኻ ፈጺምካ ምስ ሓዝካ ከም ዘይተጥቃዓኒ ቃል ክትኣቱ ይደሊ ሓቂ ዲኻ ትዛረብ ዘለኻ ግን ጽናሕ ኣነ ናብ ውሽጢ ምስ ኣተኹ ገዲፍካኒ እንተሃዲምካ ኸ ኣሃ ተረዲኒ ገመድ ኣብ ዙርያና ንእሰር እሞ ሓደ ጫፍ ኣብ ከብድኻ እቲ ካልኣይ ድማ ኣብ ናሰይ ከምዚ ተጌርና ካሃድም እንተሞኪረ ንድሕሪት ክትስሕበኒ ትኽእል ኢኻ ተሰማሚዕኻ ዶ እቲ ነብሪ ድማ ተሰማመዐ ቡኻርያን ነብርን ኣብ ኣካላቶም ገመድ ኣሲሮም ናብቲ በዓቲ ገጾም ጉዕዞ ጀመሩ ቡኻርያ ተሓጐሰ ንሽልማተይ ተበቂሉ ትምህርቲ ከምህሮን ብነብሪ ድማ እምነት ክረክብን ስለ ዝደለየ ተሓጐሰ ናብቲ በዓቲ ምስ ቀረቡ ሽልማተይ ናብኡ ክመጹ ረኣዮም ነቲ ቡኻርያ ምስ ረኣዮ መደቦም ቀልጢፉ ተረድኦ
بلح زخونه دمسيلو انت عشا بخاريا كل التنبرام صال ليلكس حاد طرح امصيخا بلنا بزم صيو طعمي يا طوينا زلنا كاب تمال مشت جميرنا ولا حنت يبلعنا حجي دما حاد نبري نقلتينا كنكافل تدل اللخا مصومي خا تسرح واي انا ኣይፋልን እዚ ሓቂ ኣይኮነን يا انت كنت بخاريا هاي تتأكمني غا بل حجينا بزم صايو ኣይፋልን بحق جرام اللو ነብሪ ኣዝዩ ስለ ዝፈርሐ ህይወቱ ከትርፍ ሃደመ ኣዝዩ ፈሪሕ ስለ ዝነበረ ድማ ኣብቲ ካሊእ ጫፍ ገመድ ተኣሲሩ ዝነበረ ቲሚ ረሲዕዎ ነበረ ዋይ ሲጓደዩይ زينة حماق بخاريا تمرت كهونا ايو لومي أزيو أقداسي تمرت تماهيرا اللهو نبسي انت زي هدان نيرا نازوم كل تعراويت كهدموم ايم خالخون نيرا اتي خونتا تخبيدو مكوان تهونا كل جيزة هدي إنا كنصنح لنا ስለዚ ድማ እቲ በሊሕ ብዕራይ ኣብ ጫካ ብሓጎስን ብሰላምን ምንባር ቀጸለ እቲ ቡኻርያ እውን ትምህርቱ በአግባቡ ተማሃረ